السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی دا ویلا تھی ڳئے، واپسی دا سفر کریندے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہانی وی سݨویندے ڄلدے ہیں۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ اڄ دیاں جیڑھیاں وݙیاں وݙیاں خبراں، خاص خبراں زیر بحث ہن، او تہاکوں میں نال نال ݙسیندا ویساں۔ سفر ہی کریندے ڄلسوں۔ اسلام آباد دے وچ اڄ کل سیاسی ماحول وی گرم ہے۔ جݙاں دا پی ٹی I دا اے دھرنا تھئے، اوندے بعد دی جیڑھی پوسٹ دھرنا جیڑھی کہانی ہے اسلام آباد دی، راجدھانی دی، او بڑی ݙینہوں ݙینہہ انٹرسٹنگ ویندی تھیندی ہے۔ حکومت جیڑھی ہے او کمر کسیندی آندی ہے تے پی ٹی I والے جیڑھے ہن مختلف مقدمات دے وچ جیڑھا ہے انہیں کوں الجھایا ویندا پئے۔ اڄ دیاں جیڑھیاں وݙیاں خاص خاص خبراں، ایویں آکھوں جیڑھی اینجھے ویلے دی وݙی خبر ہے، جیڑھے ویلے اساں ٹردے پئے ہیں، سفر کریندے پئے ہیں، اونجھے ویلے ملاقات تھئی ہے مولانا فضل الرحمان دی بلاول بھٹو زرداری نال۔ ایں ملاقات دے وچ جیڑھا ہے ذرائع نال اے ݙسایا ڳئے کہ جیڑھا مدارس دے حوالے نال ہک بل آ، قانون سازی ہئی، 26ویں آئینی ترمیم دے نال ہی او بل پاس تھیا۔ جیڑھی وار او 26ویں آئینی ترمیم پاس تھئی ہئی، اونی وار بل پاس تھیا تے او بل جیڑھا ہے آصف علی زرداری صدر مملکت پاکستان دے کولوں موجود ہے تے انہاں نے حالی تک اوں بل تے دستخط نہیں کیتے۔ معاف کریسو جناب عالی، ایں ڳالھوں جیڑھا ہے ایں ملاقات دے وچ اے امور وی زیر بحث ہن۔ ایں توں علاوہ جیڑھا اسلام آباد دے وچ دھرنا تھئے، دھرنے دے بعد دی جیڑھی سیاسی صورتحال ہے، سیاسی تناظر ہے ایں ملک دا، اوندے اتے وی ڳالھ مہاڑ یقینی ڳالھ ہے تھیسی۔ پاکستان تحریک انصاف دے جیڑھے بیانیہ ہے اوندے اتے، حکومت دا جیڑھا رد بیانیہ ہے اوندے اتے، اے ساریاں ڳالھیں تھیسن، ڈسکس we تھیسن۔ میڈیا ٹاک تھیسی، سب اوں میڈیا ٹاک they وچ کیا ڳالھیں سامݨے آندن، تہاݙے نال سانجھا لازمی کریساں۔ ایں توں علاوہ اڄ لاہور وچ مریم نواز شریف صاحبہ سی ایم پنجاب نے خطاب کیتے۔ اڄ انہاں نے ول ہک واری دھرنے دے تناظر وچ گفتگو کیتی ہے۔ او طلبہ نال مخاطب ہن۔ لاہور دے وچ ہک تقریب دے دوران انہاں نے آکھیے کہ غلیل، ݙنڈے تے پٹرول بم پاکستان دا چہرہ کوئے نہیں۔ احتجاج، جلاؤ گھیراؤ مثبت ڳالھ ہے تاں اپݨے ٻالیں کوں وی اڳوں تے گھن آوے قیادت جیڑھی ہے پی ٹی I دی۔ اگر اے مثبت ڳالھ کائنی تاں ول جیڑھا ہے طلبہ دے ہتھاں دے وچ ݙنڈے، پتھر تے کل کوکیاں والے ݙنڈے جیڑھے ہن کیوں ݙتے ویندن؟ اساں ٻالیں کوں، طلبہ کوں شیل چا چا پولیس دے اتے، سیکورٹی اداریں دے اتے سٹیندے نسے ݙیکھݨ چاہندے۔ مریم نواز شریف نے آکھیا کہ انہاں نے پنجاب پولیس کوں سختی نال منع کیتا ہا کہ او پی ٹی I دے جیڑھے احتجاجی مظاہرین آندے پئن، انہیں دے اتے گولی بالکل نہ چلاون۔ اگر خدا نہ خواستہ پولیس گولی چلاوے ہا تاں ول کیا صورتحال ہووے ہا؟ اے ڳالھ کیتی ہے۔ ݙوجھی طرفوں پاکستان تحریک انصاف دے جیڑھے اڳواݨ ہن، بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب تے بشریٰ بی بی، انہاں دے خلاف توشہ خانہ 2 کیس جیڑھا ہے او سماعت واسطے فکس تھی چکے۔ اسلام آباد ہائی کورٹ دے وچ ایف آئی اے نے ہک ایپلیکیشن ݙتی ہئی۔ انہاں نے آکھیا کہ بشریٰ بی بی the جیڑھی درخواست ضمانت ہے، انسداد دہشت گردی عدالت نے، بلکہ او جیڑھی مقامی عدالت نے، اسپیشل جج سینٹرل نے جیڑھی انہاں کوں ضمانت ݙتی ہوئی ہے، نیب کورٹ نے، سوری، نیب کورٹ نے جیڑھی ضمانت ݙتی ہے، او ضمانت جیڑھی ہے کینسل کیتی ونڄے۔ تے اس کل سماعت تھیسی، ݙیکھو کیا پلی گھندن، دلائل دے وچ کیا آہدن ایف آئی اے دے وکیل۔ اے ساریاں ڳالھیں کل پتہ لڳ ویسن۔ ایں توں علاوہ جناب عالی، اڄ نائب وزیر اعظم اسحاق ڈار صاحب نے وی پی ٹی I دے اتے کڑی تنقید کیتی ہے۔ انہاں نے آکھیا کہ پی ٹی I دا کوئی وی احتجاج ہووے یا ریلی ہووے، او پرامن نہیں رہی کݙاہیں وی۔ اے تاریخ دا حصہ ہے۔ پاکستان تحریک انصاف دی جیڑھی سیاسی تاریخ ہے، خاص طور تے 2012 توں بعد کوئی ریلی، کوئی دھرنا، کوئی احتجاج ایسا کائنی جیڑھا پرامن رہیا ہووے۔ انہاں نے خاص طور تے آکھیے جو قانون دے مطابق اسلام آباد ریڈ زون اچ کہیں قسم دا احتجاج نہیں تھی سڳدا، ایندے تے باقاعدہ قانون سازی تھی چکی ہے۔ پی ٹی I کوں سنگجانی دے مقام تے احتجاج دا اساں آکھیا ہا، تمام تر کوششاں وی کیتیاں ہن، لیکن پی ٹی I جیڑھی ہے اپݨی ضد تے اڑی رہ ڳئی ہے تے انہاں نے اتھاں ونڄ کے اسلام آباد اچ آ کے، ریڈ زون اچ آ کے انہاں نے احتجاج کیتے تے ملک دے وچ افراتفری دی صورتحال بݨی ہے۔ اڄ اسلام آباد ہائی کورٹ دے وچ وی ہک کیس دی سماعت دے دوران، ظاہر ہے او کیس جیڑھا ہا او 24 نومبر دے جلسے دے حوالے نال، دھرنے دے حوالے نال ہا۔ اپݨا اسلام آباد دے جیڑھے تاجر ہن، انہاں دی ہک تنظیم نے اسلام آباد ہائی کورٹ نال رجوع کیتا ہا کہ جی اے دھرنا جیڑھا ہے مکایا ونڄے۔ اوں کیس دے وچ اڄ دلچسپ ریمارکس ݙتن اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس صاحب نے۔ انہاں نے آکھیا کہ حکومت دے جھڳڑے وچ لوک کتھاں ونڄن؟ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ آکھے کہ انتظامیہ جیڑھی ہے او نااہل ثابت تھئی ہے۔ انہاں نے امن و امان بحال کرݨا ہا، انہاں تاں پورا اسلام آباد کر ݙتا۔ درخواست گزار دا کیا قصور ہا؟ انہاں دے کاروبار کوں کیوں بند کیتا ڳئے؟ پی ٹی I غلط کیتے تاں حکومت نے وی غلط کیتے، عدالت نے آکھے۔ پی ٹی I تے تاں میں پچھ گھنساں پی ٹی I کنے، عدالتی احکام دی خلاف ورزی کیوں کیتی ہے پی ٹی I نے؟ حکومت تاں ولدا ݙیوے۔ عدالت پی ٹی I کوں وی تفصیلی جواب جمع کراوݨ دی آکھ ݙتے۔ ایں دوران ہک انہاں نے اے ریمارک we ݙتے ہن کہ جیڑھا میں حکم ݙتا، اوں حکم دی وجہ توں میں آپ وی پھسیا رہیا۔ چیف جسٹس صاحب نے اے ریمارکس وی دوران سماعت ݙتے ہن۔ ایں توں علاوہ اسلام آباد دے وچ جیڑھے ٻئے پی ٹی I دے بانی چیئرمین عمران خان، بشریٰ بی بی تے علی امین گنڈا پور تے باقی جیڑھی قیادت ہئی، عمر ایوب وغیرہ، انہاں دے ہک تاں ہک کیس دے وچ جیڑھا ہے وارنٹ گرفتاری جاری تھی چکن، 96 افراد ہن جنہاں دے وارنٹ گرفتاری جاری تھئن انہاں احتجاج دے حوالے نال، توڑ پھوڑ تے جلاؤ گھراؤ دے کیس دے وچ۔ تے اے جیڑھی اسلام آباد پولیس ہے، انہاں تمام 96 دے 96 اراکین کوں گرفتار کرݨ واسطے اپݨی بھڄ دھرک شروع کر ݙتی ہے تے ٹیماں شیماں وی انہاں نے بݨا ݙتن ایں حوالے نال۔ معاف کریسو، ہک دفعہ ول جیڑھا ہے کھݙے دی وجہ توں جیڑھا کیمرہ ڈسٹرب تھئے، اے تہاکوں نال نال چلو کو رکھݨ دی بجائے جیڑھا ہے سہارا ݙتی ڄلدے۔ اچھا جناب عالی، اے ہݨ اسلام آباد پولیس جیڑھا ہے، ݙیکھو کتنے لوگاں کوں گرفتار کر سڳدی ہے۔ بہرحال تمام قیادت جیڑھی پی ٹی I دی ہے، او کجھ جیڑھی ہے او پشاور وچوں ونڄ کے ضمانتاں کرویندی ودی ہے۔ اڄ سابق صدر عارف علوی نے سندھ ہائی کورٹ کراچی چوں ونڄ کے اپݨی ضمانت گھدی ہے تے نال نال اپݨا جیڑھے چیئرمین ہن پی ٹی I دے بیرسٹر گوہر علی خان، اڄ او ایبٹ آباد ڳئے ہن۔ اتھاں ہک کارکن جیڑھا انہاں مبینہ طور تے اتھاں اسلام آباد دے وچ دھرنے دے دوران جیڑھا بیچارہ جیندی جان چلی ڳئی، اوندے افسوس واسطے ڳئے ہن۔ اتھاں انہاں نے میڈیا نال ڳالھ مہاڑ کیتی ہے تے اے آکھیے کہ انہاں دے درجناں کارکن جیڑھے ہن او حالی تک مسنگ ہن۔ ٻہوں سارے لوگ اپݨے قافلے گھن کے آئے ہن۔ او جیڑھے قافلے روانہ تھئے ہن تے ظاہر ہے انہاں نے لسٹاں بݨایاں ہن کہ کون کون بندہ انہاں دے نال ہے۔ تے انہاں نے آکھیا میݙے اپݨے ضلع بونیر دے وی 20 توں 25 کارکن ایسے ہن جنہاں دا کوئی پتہ کائنی او کتھاں ہن۔ او سارے ڈھکے پئے ہن، کوئی کتھاں ڈھکیا پئے، کوئی کتھاں ڈھکیا پئے۔ تے ساری جیڑھی جماعت ہے او ساری تفصیلات کٹھی کریندی پئی ہے۔ تے جیڑھے سارے کارکن ڈھکے پئے ہن، تے اساں انہیں دی قانونی چارہ جوئی وی کریندے پئے ہیں تے کارکناں دی امداد وی کیتی ویندی پئی ہے۔ انہاں نے ہک سوال دے جواب وچ اے وی آکھیے کہ جیڑھے لوگ 26 نومبر کوں اسلام آباد دے وچ جناح ایونیو تے جنہاں دی جان چلی ڳئی ہے، 12 the data انہاں کنے آ ڳئے، باقی ڈیٹا we اساں اکٹھا کرݨ دی کوشش کریندے پئے ہیں۔ تے نال نال انہاں نے آکھیا کہ اساں سیاسی جماعتاں نال وی رابطے وچ ہیں تے اساں کوئی ایہو جیہاں میکانزم، کوئی ایس او پی، کوئی احتجاج کوں روکݨ دا یا احتجاج کرݨ دا طریقہ کار جیڑھا ہے اساں طے کرݨ چاہندے ہیں سیاسی جماعتاں نال۔ ظاہر ہے کل کوں نون لیگ، جماعت اسلامی، پیپلز پارٹی، تمام جماعتاں جیڑھیاں ہن احتجاج کر سڳدے ہن۔ پرامن احتجاج آئینی تے قانونی حق ہے۔ پرامن احتجاج دے اتے طاقت دا جیڑھا استعمال ہے ریاست دی طرفوں، حکومتیں دی طرفوں، اوکوں کیویں روکیا ونڄ سڳدے، ایں بارے او مختلف سیاسی جماعتاں نال رابطے اچ ہن تے کوشش کریندے پئن کہ اساں کوئی ہک ایہو جیہاں ایس او پی تے متفق تھی ونڄوں کہ اڳوں تے اے ملک جیڑھا ہے کیویں چلسی۔ اے ساریاں ڳالھیں جیڑھیاں چلدیاں پئن۔ اڄ ایں توں علاوہ فیصل کریم کنڈی صاحب نے وی اڄ ڳالھ مہاڑ کیتی ہے تے انہاں نے وی کڑی تنقید دا نشانہ بݨائے علی امین گنڈا پور کوں کہ انہاں نے نقصان کیتے، صوبے دا نقصان کیتے، حکومت دی صوبے دے امور دے وچ بالکل توجہ کائنی۔ حکومت دا جیڑھا سارا فوکس ہے او احتجاج دے اتے ہے، جیندی وجہ نال عوام جیڑھی ہے او متاثر تھیندی پئی ہے۔ خیبر پختونخوا دے کروڑاں لوگ جیڑھا ہے او ایں ڳالھ دے اتے ٻیٹھن کہ انہیں دے حکومت جیڑھی انہیں واسطے کجھ نہیں پئی کر سڳدی۔ ظاہر ہے اوں ویلے کجھ کریسی جیڑھے ویلے انہیں دا توجہ، انہیں the focus جیڑھا ہے او احتجاج دی بجائے حکومت چلاوݨ دے اتے ہوسی۔ حکومت کوں حکومت کرݨی چاہیدی۔ انہاں نے اے وی آکھیا کہ اگر علی امین گنڈا پور صاحب کوں سیاسی امور یا پارٹی دے امور نال زیادہ دلچسپی ہے تاں او حکومت چھوڑ ݙیون تے او اپݨا احتجاج کرن، باقاعدہ پارٹی دی کوں لیڈ کرن، حکومت وچ کہیں ٻئے کوں آوݨ ݙیون تاکہ صوبے دے عوام تاں ڈسٹرب نہ تھیون۔ انہاں نے اے وی آکھیا کہ او کوشش کریندے پئن کہ ہک جرگہ، ہک کمیٹی جیڑھی وفاق نال ڳالھ کرے انہاں معاملات دے اتے، کیونکہ صوبے دے امور دے اتے کوئی توجہ نہیں ݙتی ویندی پئی۔ اے ڳالھ ہے۔ ایں توں علاوہ وزیر اعلیٰ علی امین گنڈا پور دی ہدایت دے اتے کرم ایجنسی دے جیڑھے حالات متاثر ہن، ادویات دی قلت تھی ڳئی۔ اڄ اتھاں پہلی دفعہ جیڑھا ہے ہیلی کاپٹر دے ذریعے ادویات پہنچا ݙتیاں ڳئن۔ اے ہے ساری صورتحال، اپڈیٹ راجدھانی دی۔ اے خبراں ہن، باقی خبراں تہاکوں سویرے ݙیسوں۔ اڄ دی حاضری ایہا قبول کرو۔ کل ولا تہاکوں حال حویلا ݙیسوں راجدھانی توں۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو، لیکن ونڄݨ توں پہلے ارداس ایہو کریندا ویساں کہ دوستو، ولاگ کوں شیئر لازمی کیتا کرو۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں شیئر کیتی ونڄو، شیئر دا بٹن تہاݙے سامݨے ہے، لائک کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو کجھ نہ کجھ۔ اگر یوٹیوب تے ݙیہدے پئے ہو تاں یوٹیوب دے اتے لائک the button we موجود ہے، کمنٹ دا بٹن وی موجود ہے۔ اوں کمنٹ دے وچ تساں اپݨی صلاح وی ݙے سڳدے ہو، کوئی سوال ہے تاں کوئی سوال وی کر سڳدے ہو۔ تے اگر ایکس تے یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ول ایکوں ری پوسٹ کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو۔ کمنٹ the option اتھاں وی ہے، ری ٹویٹ دا یا ری پوسٹ the option we ہے، او وی کر چھوڑو۔ لائک the option we موجود ہے۔ دل چھاپی ونڄو ساݙے واسطے وی، اگر جے دل آکھنے تاں۔ کل ول ملسوں، کل تک اللہ سوہݨے دے حوالے۔